گیل قصه. سلام عزیزم، ایشالله که شما حال احوال خوب. بازم گولمو بامو ایتادی شیرین خورم قصه امره. خواه امی این قصه نامیسه خارپشت غمگین یا غمگین خورگه. ایتا بو ایتا نبو. جغرز مهربان خدا هیچکی نبو. ایتا جنگل خوش آب و هوا میان، حیوانان خیلی زیادی خوشی و خوشحالی مره زندگی و بازی گلی. چه غرزه ایتا حیوان که همش ناراحت بویو خو خانه جلو نشتی نشیوش نمره بازی بگونه. حیوان نام بوزدکان جان خارپشت غمگین یا غمگین خورکا. دنیدی که خورکا یا خارپشت خب پشت رو تیغای تیجی داره که اگر اون جان به خطر دکف حیوانان وحشی باید اون بخورید اون اذیت بکنید، اون خود تیج امره از خودش دفاع کنه و نلی اون اذیت بکنید. بله زکن جان حیوان همش خود خانش رو نشتی نشه حیوانان بقیه جنگل امره بازی بکنه. تا ایتا روز ایتا سنجاب که از ایتا راه دور امون دو باشه موشی خانه مهمانی و موشه خانه باشه مهمانی، یعنی او خارپشت خب خانه جلو نشته همش ناراحته، خیلی ناراحته. زکن جان بوشو موشه خانه موشه یا باورسیه بگفته موش جان الان من اره امون دوم بیدیم که تی همساده خورگه خب خانه جلو نشته ناراحتی امره خیلی ناراحت بود، مگر اون مال های جنگل نیه چرا نشه هم دیگر امره با حیوانای دیگر بازی بکنید؟ چرا تنهاییسه؟ موش بگفت دنی چیه سنجاب جان؟ ایتا روز خرگوش به ما مره بگفته که اون زایی که بوشو بو او تا پنجوری بازی بکنه خورکه خود تیغان امره اون زخمی کنه. سنجاب بگفته این چه حرفیست؟ یعنی مگر به شما تا الان خودش وام پرسید که چرا اکاره بوده چرا اتفاق دکفته؟ گفته نه وقتی ویریز بیش ما خیلی ناراحت بودم که بیدیم اون ناراحت خو خانه جلو نشته. خلاصه زکن جان سنجابه موشه امره راه دکفتید بیشید خورکا خانه. بینی را که شونده بید خرگوشو اون زک هم خوشین امره ببردید تا بشید خورکای موزه باورسید. وقتی فرسید خورکا خانه جلو سنجاب سلام بگفته. خورکا خود سر راست بود اون سلام علیک بگفته. سنجاب بگفت خورکا جان ایتا سوالت شما دارم تنیمی سوال جواب بدی؟ خورکا هم خود سر تکان بداو که یعنی چی؟ بله تو سوال بکن تین سوال جواب دارم. سنجاب بگفته که تو ما رو ببینم چه اتفاقی بین شما و خرگوش دکفته که اون زای گه تو خود تیغ امره تیغ امره خوره زخمی بودیه. خورکی بیسا بگو دنی چیه سنجاب جان؟ آخر من ایتی روز ایتا تپی جیر ماری می جای کندندوم، یعنی من همش به این می جای عوض کنم که از حیوانان وحشی دور بمانم. ایدفایی بیدیم خرگوش زای بمون بخورده می تیغان رو. سنجاب بیسا تو خواهد خرگوش زای بگو بیایی ببینم کشیدن خرگوش، بیایی ببینم تو مرا بگو چطور ببسته؟ تو زخمی ببستی؟ خرگوش زای بگفته
آخر من او بجور برای بازی گلنده بوم غلط خوردیم سر بازی بودیم اما این بجیر ایدفایی خرگوش خورکا تیغ میجانه زخمی بکود سنجاب گفته خواه بفهمستم تو فکر نبودی تو که از اوی غلط خوردی اموی بجیر بازی گوشی بودی فکر نبودی تی پاجری امکان داره ایت دامی بمانسی اسیر سیاد دست بوستی سیاد تری بگیفتی بی خرگوش که ایسابو یعنی آخر خرگوشی زاک مار که ایسابو حرفا که بشنوسته ناراحت بوسته و فهمست زکن جان چه اشتباهی بزرگی بوده بی خودی بشو اخورکا بدی باقی حیوانان جلو بود و اون دیلا بشکنه خلاصه زکن جان سنجابه های اعلام بوده بگفته الان و فهمستم که اخورکا هیچ تقصیری نره هیچ گناهی نره چی بوسته خرگوشم بشو یواش یواشه خورکا بیجا اون گردنی بگیفته چند تا ماچی بده و اون خوشده تا اون گناهی ببخشه خورکا هم اون امر دست برد زکن جان اون گناهی ببخشه از فردا روز خورکا بقیه حیوانان جنگل مره خوشی و خوشحالی مره زندگی بودی تا ایتا روز دیگر رو ایتا وقت دیگر خدا شماره بداره